Welcome to my YouTube channel Sindhi with G H Lakho. اڄ اسان جي وڊيو جو موضوع آهي سنڌي ادب جي مهاڪوي مهاڪاوي اديب شيخ اياز جي ڪهاڻي سفيد وحشي. اچو ته هاڻ سفيد وحشي جي تي ڊسڪس ڪيون ٿا. سفيد وحشي اس ۾ واري چمڪي رهي هئي. پريان ساحل تي ڄڻ چانديء جو پڙڇ وڇايو پيو هو. ڇوليون ڪناري تي اچي واريء سان ملي ٿي ويون ۽ سندن رنگ ڄڻ پگهريل سون جي جهلڪ ڏئي رهيو هو. دور آسمان ۽ سمنڊ نيري آسمان ۾ ملي ٿي ويا. صديق ڪناري تي ٻيڙي جهلي سنهي ڄار ۾ سفيد مڇون ڦٿڪي رهيون هيون. ۽ سج جي روشنيء ۾ چلڪيون ٿي. ٻن چئن کڳن يا سرمائن ۾ ساهه هيو، باقي سڀ اڌميون ٿي ويون هيون. وڏيون وڪري جهڙيون مڇون چونڊي صديق کاري ۾ کاريء ۾ وجهندو ويو ۽ باقي ننڍڙيون ڪچون مڇون ڪناري تي ڦٽي ڪندو ويو. کاري ڪپڙي سان ڍڪي هن سگريٽ دکايو. سندس نگاهه پريان جهاز جي چمنيء ۾ هئي، جنهن مان دونهون نڪري رهيو هو. ڪلفٽن تان ڪياماڙي جا جهاز چڱي طرح ڏيکاربا آهن. هن کي جهاز ۾ خلاصيء جي حياتي نه وڻندي هئي. جيتوڻيڪ هن جا ٻئي ڀائر اتي ڪم ڪندا هئا. سندس طبيعت آزاد ۽ تنهائي پسند هئي. ڪيئي ڀيرا هن چاهيو هو ته روش روشن مينار ۾ بتي ڏيکارڻ جي نوڪري ڪريان. شام جو جڏهن سج ڌيري ڌيري سمنڊ ۾ غائب ٿيندو ٿي ويندو هو ۽ شفق جي سونهري رنگ پاڻيء جي نير سان ملي هڪ عجيب سمو پيدا ڪندو هو، تڏهن هن جي دل ۾ ڪيئي امنگ اٿندا هئا. سمنڊ جي گهرائي جيئن بي انت ۽ اونها. ان وقت هو پنهنجي دل ۾ هڪ خيال محسوس ڪندو هو. سندس احساس کي هڪ ٻي معنيٰ ڪتڪتائي بيتاب ڪري ڇڏيندي هئي. اڄ به هو ائين ٻيڙيء تي لت رکي پريان پاڻيء ۾ ٽڪريون ڏسي رهيو هو. هن سگريٽ جو دونهون نڪ مان ڪڍندي ڇرڪ ڀريو. خيالات جي ورم ۾ هن کي پتو ئي نه پيو هو ته سامهون گلان مڇون جي هن ڦٽي ڪيون هيون سي ميڙي رهي هئي ۽ ڳائي رهي هئي. جيئن نه لنگر ٻيڙيء مان اڇلبو آهي ۽ وڃي واريء ۾ کپندو آهي تيئن اڄ گلان سندس دل ۾ کپي وئي. هن اڳ به ڪيئي ڀيرا کيس ڏٺو هو پر اڄ الائجي ڇو هن جو چهرو ائين غير معمولي طرح چمڪي رهيو هو. هن جا وار هوا ۾ لهرائي غضب جي ڪشش ڪري رهيا هئا. هو هڪ ننڍڙيء سرمائي جيئن ٿي لڳي. سهڻي، سنهڙي، لچڪڻي، چلڪڻي. گلان هڪ وار آڏي اک سان هن کي ڏٺو ۽ پوء مڇين ميڙڻ ۾ محو ٿي وئي. هن جي پيء هن جي پيء ڪلفٽن تي ريسٽورانٽ ڀرسان ڪوڏ وڪڻندو هو ۽ رهندا به ميربحرن جي ويڙهي ۾ هئا. روز هو ڪناري تان مڇون ميڙڻ ايندي هئي، جو هو ڏينهن رات تري چانورن سان کائيندا هئا. هميشه وانگر هو اڄ به آئي هئي ۽ پنهنجي لئي ۾ جهونگاريائين به ٿي ۽ مڇون به ميڙيائين ٿي. صديق ٻيڙيء مان ڄار ڪڍي گلان کي چيو، گلان هي ڄار ته پٿرائي. گلان کاري رکي ڄار کي ٻن ڪنڊن کان جهليو ۽ پوء ٻنهي آهستي آهستي نوڙي ڌرتيء تي ڄار پٿرايو ۽ پوء هو کاري کڻي وڃڻ لڳي. صديق کيس ٻانهن کان جهلي چيو، گلان ڪيڏانهن؟ گلان پهريان ته هڪي هڪي ٻڪي ٿي وئي، پر پوء جهٽڪي سان ٻانهن ڇڏائي وڃڻ لڳي. ٻئي ڏينهن هن سٺيون سٺيون مڇون گلان لاء رکيون. گلان کي ايندو ڏسي هن اهي مڇون ڪناري تي ڦٽيون ڪري ڇڏيون. گلان ايڏيون وڏيون مڇون ڏسي پهريان ته عجب عجب ۾ پئجي وئي پر پوء صديق ڏانهن ڏسي مرڪي اڄ صديق اڄ صديق کيس ڪجهه نه چيو. چوي به ڇو مڇي خود بخود ڄار جي ويجهو اچي رهي هئي. روز بروز صديق جي گلان سان دوستي وڌندي ٿي وئي. پهريان مرڪ، پوء چرچو، پوء ڳل تي هلڪي ٿڦ، پوء ڪتڪتائي، پوء. هاڻي هو پنهنجي زندگيء ۾ خال محسوس نه ڪندو هو. منجهس اڳين اٻاڪي ۽ اڪيلائي نه رهي هئي. هو ڪناري تي ڄار کي نوڙي وٽيندي خيال ڪندو هو ته گلان سان شادي ڪندس، ٻار ٿيندا، انهن کي ونجهه هلائڻ، ڄار ڪڍڻ، ترڻ سيکاريندس. ان لاء ٽڪريء تان ڪيئي ڪوڏ، سپون ناد ميڙي ايندس. ايئن هن زندگي هي ٻيڙيء جو پور سک سانت سان گذري ويندو. گلان هينئر سندس روح ۾ رمي چڪي هئي. ڪڏهن ڪڏهن هو شام جو گلان کي ٻيڙيء تي سير ڪرائيندو هو. سڙهه چاڙهي پوء ٻيڙي کي هوا جي رخ تي ڇڏيندو هو. پاڻ گلان جي سامهون ويهي ڳائيندو هو. پريان ويا پرڏيهه، اسان جا پرين ويا پرڏيهه. منهنجي منهنجو پرين ته منهنجي سامهون ويٺو آهي. هو دل ۾ ويچاريندو هو. پر الائي ڇو گلان جي ويجهڙائي ۾ به کيس دوري نظر ايندي هئي. سج ٽڪريء پٺيان ڇپي ويندو هو ۽ سون رنگ آڪاس ۾ ٽڪريء جي چوٽيء هڪ بخشيل روح جيئن ڏيکاري ڏيندي هئي. سامونڊي ٻگهن جي ولر پڻ ڦڙڪائيندا دور نڪري ويندا هئا. شفق جي هن پار جتي صديون انسان جي بوء به نه آئي هئي. جتي نه ميلاپ هيو نه وڇوڙو، نه ويجهڙائي نه دوري، نه صديق نه غلام، جتي صرف وحدت هئي. نيري نيري يڪرنگي اوندهه آس پاس ڇانئجي ويندي هئي. پاڻي گهاٽو نيرو ٿيندو ويندو هو. شفق جي پوئين سرخ ليڪ ڪارنهن جي تهن ۾ گم ٿي ويندي هئي. هو سڙهه ڦيرائي ڪناري جو رخ ڪندو هو. گلان ٻيڙيء جي هڪ پاسي ٻانهن هيٺ ورائي لپ ۾ پاڻي کڻندي هئي. لپ لپ پاڻي هن جي ٻانهن سان لڳي ڇلڪو کائيندو هو ۽ هو ٽهڪ ڏئي ڦڻگن کان منهن پري ڪندي هئي. صديق سکان سکان کي هٿ کان وٺي ٻيڙيء جي مهاڏي تي پير رکي اوندهه جي بي انت گهرائي ۾ گهوري ڏسندو هو. سمنڊ جو جو مٺو ٿڌو شور سندس بدن ۾ سسراٽ اڀاريندو هو. سڄي ڪائنات طلسماتي ٿي ويندي هئي. آسمان ۾ ستارن جي جڳمڳ، پريان پريان منهوڙي وٽ بتين جي جهرمر ماحول تي ڄڻ جادوء جي ڄار وڇائي ڇڏيندي هئي. پاڻي ۾ تارن جو عڪس لهرائيندو هو. ۽ هو ڀائيندو هو ته ڄڻ آسمان سمنڊ ۾ ٻڏي ويو آهي. ڄڻ سندس ٻيڙي عرش تي هلي رهي آهي. گلان هڪ فرشتو آهي. ڪنهن ڏورانهن ڏيهه جو، جيئن فردوس جي ٻارنهن دريء جو جي حور.